الانتخابات. تنتظرنا المشاركة، مشاركتنا في النهائيات لن تكون تحصيل حاصل، وإنما نريد أن نثبت أننا نستحق المشاركة والتواجد، رغم أن المجموعة من أصعب المجموعات: فرنسا بطلة العالم مرتين، النرويج، وهذا هولندا تكون تشوفوا له شارة يعني، السنغال يعني منتخب قوي على مستوى ليس افريقيا وانما حتى العالم. لكن احنا واثقين، مثل ما قلت لكم انا واثق، اكو عندي فد شعور داخلي انه انتم تقدرون تحققون الفوز، فانا واثق انه تقدرون تثبتون موقف لكرة القدم العراقية وللمنتخب في هذه النهائيات.